اسلام عليڪم جيئن ته اڄ مان وڃي رهيو آهيان انڊس پهاڙي اسان جي هڪڙي دوست دعوت ڪئي آ صفدر پتو جي اسان ان وٽ وڃي رهيا آهيون مان آهيان شهباز عباسي آ ۽ اسرار سنجراڻي آ هينئر مان ريڊي ٿي چڪو آهيان ۽ محترم شهباز عباسي جو مان ويٽ ڪري رهيو آهيان ۽ هو ايندو ته اسان اسرار کي پڪ ڪنداسين پوء وينداسين انڊس پهاڙي حيدرآباد ۽ پوء صفدر سان ملنداسين ڪچهري ڪنداسين پوء اتي ئي ڊنر ڪنداسين. گائز فائنلي شهباز عباس جي بائيڪ پنچر آ ۽ اسان هي هڪڙي اوڌاري بائيڪ کنئي آ ان تي وڃي رهيا آهيون شهباز عباس جي کڻنداسين زيبا گل واري آ غريب تباهه آهي اوهان غريب تباهه آهي. سنگت جيئن ته اسان آٽوبان تي پھچي ويا آهيون پي ڪي رول پوائنٽ تي هتان اسرار کي اسان کڻنداسين. ۽ اسرار سنجراڻي تيار لڳو پيو آهي ۽ شهباز عباسي آهي جنهن مون کي اڌ ڪلاڪ کن ذليل ڪرايو هر ڪيان ۽ سرمد کوسو اچي رهيو آهي اسان جو پرين پيارو سهڻو دوست ان جو به اسان ويٽ ڪري رهيا آهيون پوء اهي ايندا اسان وينداسين ڊائريڪٽ انڊس پهاڙي صفدر پتوجي وٽ هي اسان جو دوست آهي شهباز عباسي ڪهڙو ڪيوٽ آهي ماشاءالله. اسان جو پرين پيارو دوست آهي اسرار علي سنجراڻي اسان جو پيسا ڏيکاريو دوست آهي. پيسا ڀائو ٿو چئي. تيل پيو ڀرائي 100 روپيه جو 100 روپيه جو ۽ ڀائو اوا تعارف ڪرڻ تو پنهنجو. سجاد علي ملاح آهيان هن ويچاري جي خدمت ۾ مون پيٽرول ڀرائي ڏنو آهي هاڻي هن گاڏي اڳيان ڪري ٻين کي پيٽرول ڀري ڏيڻو آهي. مهربانيون ڪر بند ڪر. سنگت هن وقت اسان انڊس پهاڙي موجود آهيون صفدر پتو جي وٽ. اسان سان گڏ سموري سنگت گڏ آ. ها هن وقت اسان آيل آهيون صفدر پتو جي اوطاق تي ۽ صفدر ڀائي اسان جي دعوت رکي آهي ۽ هي سميع ڀائي اسان سان گڏ آهي ڪچهري ۾ مصروف آهي نواب صفدر پتو جي سان ۽ اسرار سنجراڻي خوش مزاج ماڻهو آهي هميشه کلندو رهندو آهي 24 ڪلاڪ مسڪراهٽ معني هن جي منهن تي آئي آهي ۽ هي اسان جو ننڍو ڀاء آهي صابر علي پتو جو پڙهندو آهي اسٽڊي ڪندو آهي هن به اسان جي معني جهڙوڪر دعوت رکي آهي ۽ اسان جو پرين پيارو آهي هي اسان جو دوست آهي شهباز عباسي مهرباني جيڪو ريسينٽلي اڌ ڪلاڪ پهرين هن اسان کي ذليل ڪيو هاڻي هتي اچي ويٺو آهي. اچو اچو توهان اچو ڀلي اسان سان ڪچهري ڪنداسين پر هن جي پنهنجي مرضي هئي اهو پنهنجي حساب سان. بس صاحب هاڻي هن کي چئي ڇڏيو آهي اهو هاڻي جڏهن چئيس. بس پوء سڀاڻي اچجان چڪر هڻجان ڪچهري ڪنداسين سنگت ۾ اصل ۾ جيڪو آهي نه مجبور ڪندو آهي نه. نوڪر صاحب توهان جي نالي آهي. صابر اهو تون اچجان پوء سڀاڻي. بائيڪ ڪاهي اچان. صاحب هاڻي ڪم ڪر نه اهو جيڪو توهان کي مان چيو. اسرار هي وٺ ۽ هڪڙي خالي پليٽ ڏي. جي اهڙو يار شهباز اهو پاڻي ته کڻي ڏجان يار. جي ادا جي. ها پليٽ وٺو نه توهان ادا. پليٽ آهي. وٺ شهباز پاڻي ڀرائي اچو نه صاحب. پاڻي جاني بس پاڻي گنج آ بس هاڻي اوڪي ٿي ويو اوڪي ٿي ويو پوٽا گنج ماني آ پاڻي به آهي بس هاڻي بسم الله اچو مرتضيٰ ڀاء توهان به اچو. سنگت مان ۽ اسرار هينئر ننگر پروگرام ڪري ويٺا آهيون ۽ هينئر صفدر ڀائي وٽ پنهنجا لاشاري بلاگس لڳائي ڪري هاڻي ڏسنداسين واچ ٽائيم پنهنجو ڪمپليٽ ڪنداسين اسرار ڀائي ڪهڙو لڳايون بلاگ. محترم جيڪو توهان کي سٺو لڳي. هي لڳايوس ميرپور وارو. بس ميرپور وارو لڳايوس. بس هي ميرپور وارو لڳايو. ها ٻيو سمجهي شهباز. اهو اسان اسرار ڀائي ميرپور ويا آهيون. ها توهان مون ٻڌايو. توهان ڏٺو يا نه ڏٺو اهو؟ نه اهو مون ولاگ ڏٺو آ. تمام بهترين ولاگ ٺاهيو آ توهان اهو. نه اهو مون کان مس ٿي ويو. هو با هو با هو با بس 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 ٺهيو. اهو سڀ ان تي ان جيڪو وڊيو آ ان تي اسان کي ويوز به سڀ کان وڌيڪ مليا آهن. اڇا واه واه زبردست. اهو مون آئي فون مان شوٽ ڪيو اسان ميرپور خاص وڃي رهيا هئاسين. اڇا معنيٰ تمام سنگت اتي توهان جي پروٽوڪول ها سنگت اتي اسان جي ماشاءالله معنيٰ گڏجي اتي. سرمد بابا جيو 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 هڪ ڏينهن پاڻ کي معنيٰ الائي ڪٿي پهچائي ڇڏيندو سرمد ڀائي. انشاءالله انشاءالله. جيو جيو صفدر ڀائي جيو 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 اهو شهباز ڀائي انشاءالله انشاءالله توهان ڪامياب ٿي ويو شهباز شهباز عباسي شهباز عباسي. صاحب ٿورو پوئتي ڪجو. اڳيان ايندي ايندي اڳيان مان ايندم وري ڀائي تون گهٻراء نه اڳيان مان ايندم آرتي ٿا اتاري آ منهنجي واهه صاحب تان ماڻهو ئي آئي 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 يار گلاب جا ڪٿي هار ڪٿي ٺيڪ تي پڙهائي نه تي جيو مرشد جيو. صاحب مان چاهان ٿو ڪي بس خير آ يار ڪا شي آهي نه. प्रणाम। प्रणाम नमस्ते साहब। जियो जियो। अरे इन्हें के साथ हुआ। इहो शिवाय ॾिनो आहे। शहबाज ॾिनो आहे। अरे मज़ा की हो। आओ। अरे भाऊ आहे भाऊ। फनी हो यार। मज़ा शिवाय ॾिसण जेब केतिरो आहे? आखिर वेठो अथई पोयां बस केतिरा। जेब केतिरो। आख़िरी सीट ते वेठो अथई। हिते चइजां, हिते चइजां, मानी हुजे, चांहि न हुजे, ईअं थी थो सघे छा? हा, मानी हुजे, चांहि न हुजे, सही आहे। हाथ जो। चने साहब, हल। सिंधी माण्हू चांहि। वखणो संगत हे फाइनली असांजी चांहि अची वई आहे। नगर खां पोइ वरी चांहि लाज़मी आहे। वरी मानी हुजे त चांहि न हुजे त माने मज़ो ई न आहे। हक़ीक़त आहे। हा किसरा जियो हे वा साबिर पंहिंजे हथनि सां चांहि ठाहियो आहे। सॼी महिनत साबिर। साबिर असां हिन ॻाल्हि में क़ुरान जो क़सम जवान आहे। हवा हे सफदर भाई आहे, असांजी ख़िदमत कई ज़बरदस्त। हा शहबाज़ भाई, बस फाइनली हाणे सलमान भाई उहे बंदि कंदासीं, बसि इहो हेठि भरींदासीं। हा चणे साहिबु, जियो जियो, महिरबानी, कुर्ब भाई, कुर्ब। दिल खिले और जीने को क्या चाहिए। हर को मुछू रखी घुमे। हाँ, सफदर भाई, जियो, जियो साहब। नौकर साहब। डॉन नंबर 1। डॉन नंबर 1।